الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وشفيعنا وحبيبنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد أمركم الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الواجب التعظيم في شان حبيبه ونبيه الكريم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، وبفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا، إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد، فقد قال سبحانه وتعالى في تنزيله الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما تنذر الذين يخشون ربهم بالغيب وأقاموا الصلاة، ومن تزكى فإنما يتزكى لنفسه وإلى الله المصير. وما يستوي الأعمى والبصير ولا الظلمات ولا النور ولا الظل ولا الحرور. وما يستوي الأحياء ولا الأموات. إن الله يسمع من يشاء. وما أنت بمسمع من في القبور إن أنت إلا نذير. اے خوشا چشمے کہ او گریان اوست، اے خوشا چشمے کہ او گریان اوست، وے ہمایوں دل کہ او بریان اوست۔ وے ہمایوں دل کہ او بریان اوست۔ کہ برابر می کند شاہ مجید، کہ برابر می کند شاہ مجید، اشک را در وزن با خون شہید، اشک را در وزن با خون شہید۔ بزرگان محترم و برادران عزیز، اے ہما آیات مکرمہ ایں کہ من دوشی شمئے خدمت ءَ پیش کتنت۔ مروچی بھی ہمے سلسلہ ءَ منارا چیزے شمئے خدمت ءَ عرض کنگی۔ مرچیگیں دنیا کندگ و کہکہاں چہ پر انت، مصنوعی خوشیاں چہ پر انت۔ مرچیگیں دنیا ظاہرا چو کافر ءِ قبر ءِ پیما بہار گندگ کئے، لیکن آئی ءِ اندر ءَ ہر کسیگا بچار، جہنم ءِ آس ءِ پیما تمام وجود مردمانی سوچگ ءَ۔ ظاہری خوشی، ظاہری بہار، ظاہری شان و شوکت ہچ کار نہ۔ تا وقتے تک کہ آئی اندر ءِ توکا سکون اور خوشی آئی را نصیب مہ۔ فرمائنیتیں جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم، والذی نفسی بیدہ، دنیا ءِ مردم بے باور انت۔ درآمدان ءَ سوچ، وتیگ ہم بے باور انت۔ یعنی ہما مردم کہ وتا مسلمان گوشاں، وتا محمد ءِ امت گوشاں، آیانا بھی رسول ءِ ہبر ءِ سرا اعتبار نہ، مجبور ایں کہ رسول سوگند بوارت نی ہبر بکن۔ فرمائنیتی، والذی نفسی بیدہ، قسم ہما ذات ءِ کہ منی جان و منی روح کہ استیں ہمائی قبضہ ءِ توکیں۔ رسول اللہ سوگند ورگیں۔ قسم ہما ذات ءِ کہ محمد ءِ جان مائی قبضہ ءِ قدرت ءِ توکیں۔ لو تعلمون ما اعلم، ہما چیزے کہ منا معلومیں، اگر شمارا معلوم ببیتینتیں، لبکیتم کثیرا ولضحکتم قلیلا، گڑا شما گیشتر گریتگا اور کمتر شما کندتگ۔ شمئے دپ ءِ کندگ جور بیتگ اتاں اور شمئے چمانی ارس یک ساعتی ءَ ہم بند نہ بیتگ اتاں۔ ہمینچو خشیت اور ہمینچو خوف خدا ءِ پیدا بیتگ ءَ شمئے دل ءِ توکا۔ بلے افسوز ایں کہ شما چونکہ آ چیزانا دنیگا نہ زانے کہ منش زاناں، آ ہبراں شما نہ گندگائے کہ منش گندگایاں، پمشکا شما غفلت ءِ توکائے اور شمئے روچ و شپ پہ کندگ گوزگایاں، پہ خوشی گوزگایاں۔ عزیزان محترم، مسئلہ شمارا سمجھائیناں۔ انسان دانکہ نوجوان ایں، جوانی عمر ءِ توکیں، آئی ءَ را بایدیں کہ خدائے خوفا وتی وجود توکا غالب بکن چہ خدائے رحمت و امیداں چہ۔ پرچہ جوانی سرکشی زمانہ ایں۔ دانکہ خدائے خوف زمزیلانی گوما تو نفسا را نہ بندے، اے نفس کہ استی تئی سرکشیں ترارا یا غاری توکا دور دنت۔ جوانی توکا خدائے خوف اور خشیت وتی سرا غالب بکن، اور پیری وقتا کہ موت نزدیکیں، گڑا خدائے رحمتانا وتی دل توکا زیادہ پیدا بکن، تاکہ تئی موت ہنچیں شریں نمونہ یے بہ بی کہ تو امیدوار رحمت خدا بہ بی بروئے۔ پرچا کہ بندہ ہر حالتیا کہ مریت، خدا آئی گوما ہما معاملہ کنت۔ اگر ناامیدی حالت توکا مری، دیما ہمیشہ اللہ رحمتاں چہ ناامید بیتے، اور اگر گوں امید اور رحمتانی گوما خدائے رحمتانی امیدوار بیتے مریتے، تو اودا ہم آئی را خدائے رحمت سہارا دینت۔ عزیزان محترم، پمیشکا نصیحت کتا مارا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ وقتے کہ شما گندے شما یک براتے یا شما یک عزیزے، نی آئی آخری وقت روگیں، آ وتی گناہ یاد کاں، ای چمانی ارس رچاں کہ ما رواں خدا بارے منی گوما چے معاملہ بکاں۔ تو ای ودی فرمائنیتے کہ آئی عزیز و آئی رشتہ دارانی فرض ہمشی کہ آئی دیما ہنچیں تسلی آمیزیں حبر بکناں، ہنچیں وشیں رحمت حبر بکناں، تاکہ آئی ترس در بیتیں اور آ پر امید بہ بی دنیا ہا چہ رخصت بہ بی۔ آئی را رحمت امیدوار بکن، خدائے نا امید مکن آئی را۔ لیکن جوانی توکا اور اے دیگہ زندگانی جہکا جھکے توکا آئی را خدائے خوف ترس آئی دل توکا پیدا بکن، تاکہ آئی نفس سرکشیں قابو توکا بیت۔ پرچے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنیتے کہ قیامت روچے نقشہ شما نزانے، منا را معلوم۔ اللہ دربار اوشتگ حالا منا جست بکن۔ فرمائنیتے دگہ جاگے پر سوگند وارت گوشی، پیغمبر ہر حبری سوگند وارت گوشی کہ بھروسہ بکنے۔ فرمائنیتے واللہ لا ادری، واللہ لا ادری، واللہ لا ادری وانا رسول اللہ ما یفعل بی ولا بکم۔ معمولی حدیثے نے، بخاری شریف حدیثے۔ سہ برا سوگند وا پیغمبر ادا ای حدیث توکا۔ فرمائنیتے واللہ لا ادری، قسم خدائے کہ من ہچ معلوم نہیں۔ یک بری گوشتی۔ پدا گوشی واللہ لا ادری، قسم خدائے کہ من ہچ معلوم نہیں۔ پدا سیمی برا سوگند وا، واللہ لا ادری، قسم خدائے کہ منا ہچ معلوم نہیں۔ کجا حبر متعلقہ منا معلوم نہیں؟ وانا رسول اللہ، حالانکہ من خدائے رسولاں، حالانکہ من خدائے نبیاں، حالانکہ من خدائے محبوباں، لیکن من سہ رند سوگند وارت شمارا گو کہ من معلوم نہیں، ما یفعل بی ولا بکم، کہ قیامت روچا من نزاناں باریں اللہ منی گوما چی کنتی و شمے گوما چی کنتی۔ اندازہ بکنے عزیزان محترم، اے رحمت للعالمین اے ڈولا گوشگئیں کہ من اے نزاناں کہ باریں قیامت روچا اللہ تبارک و تعالی منی گوما چے معاملہ کاں، شمے گوما چے معاملہ۔ زانے اے حدیث پیغمبر کجا وقتی بیان کو، کجا ٹیما بیان کو؟ وقتی کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم یک شریں صحابی حضرت عثمان بن مظعون رضی اللہ تعالی عنہ کہ مہاجرین بیتا، مکہ ءَ چہ ہجرت کتا، مدینہ ءَ اتکا بیتا پیغمبر گوما۔ وقتی کہ مدینہ ءِ توکا اشیا وفات کو، انتقال بی، اور جنت البقیع آرتش دفن کنگ ءِ واسطہ۔ یکی مرد بی بی صحابی، صحابیان توکا پدا مہاجرانی درجہ مزنیں، پدا بی بی مہاجر، سیمی پدا آئی موت واقع بی بی مدینہ منورہ، چارمی پدا آئی نماز جنازہ بوانینی محمد رسول اللہ، پنچمی پدا آئی قبر بی بی جنت البقیع۔ چنچو درجہ؟ نی ادا جنت البقیع نی قبر ایر دیگ واسطہ ایر اش کتا میتارا، پیغمبرارا اے قدر دوستی کہ پیغمبر اشی کفن پچ کن، اشی پیشانی بوسا دنتی۔ اشی پیشانی آرا پیغمبر بوسا دنتی اور بوسا دیگ گوما حضور چمانی ارس جاری بیاں۔ اور جنی آدم اودا حاضر ات، عرض کتی، اے ابن مظعون، ترا جنت مبارک بی بی۔ جنینا بی ہمیں خیال سرا کہ پیغمبر صحابی، پیغمبر نماز وانینتا، پیغمبر پیشانی بوسا داتا، جنت البقیع دفن بیگیں، گڑا جنتی بیگے دگہ چی بی بی ثبوت؟ تو آئی گو کہ اے نیک بختیں مسلمان، ترا جنت مبارک بی بی، تی عاقبت بخیر ہے۔ اشی سرا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم چشم مبارک چست کتاں اور آ جنی آدم سرا ناراض بی اور فرمائنتے، پرچہ کہ ای یک مزنیں بے باکیں جملہ ای آئی گو، پیغمبر دیما ای ڈولا گشگ یک بے ادبی اور نادانی ہبر ات۔ تو فرمائنتے کہ او بیچارگیں جنی آدم، قیامت روچ ہما ما روچے کہ من سوگند وراں گوشاں، من نزاناں منی وتی جندے حال چی بی بی اور تو اشیارا گوشے تو جنتی۔ عزیزان محترم، چی من عرض بکناں شمئے خدمتا، مرچی ما شما پیغمبر گفتار بیال کتگ، مرچی ما شما قرآن بیال کتا، مرچی ما شما وتی دیم منزل بیال کتگ، مرچی مارا دنیا ء ما ہمے قدر وتارا مین کتا کہ مرچی مارا آ ہبرانی خیال بھی نہ۔ حالانکہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مئے گو شمئے فہمائینگ ء واسطہ، سمجھائینگ ء واسطہ ہبر یل نہ دات۔ پت وتی چکارا انچو نصیحت نہ کن، لیکن انچو نصیحت کہ رسول اللہ وتی امت ء را کنگ۔ یک جاگے فرمائنیتے کہ دوزخ عذابا چے کہ ہنچو مردمانا کہ تچگ لوٹی، مردمانی عمل آ ڈولی نہ۔ یعنی دوزخ عذاب اے قدر سختے کہ مردم آیا چے وتارا بتاچینی، دور ببا۔ لیکن مردمانی عمل چوشیں نہ کہ مردم چہ جہنم آ چی دور بتچاں، بلکہ عمل ہنچیں نہ کہ روچ پر روچ کو جہنم آ نزدیک نہ۔ اور فرمائنیتے کہ جنت یک ہنچیں چیزے کہ باید مردم روچ پر روچ درکنان بی بی، گو جنت آ نزدیک بی بی۔ لیکن مردمانی عمل چوشیں نہ کہ آیانا جنت گوما نزدیک بکناں، بلکہ روچ پر روچ آیانا چہ جنت دور کنگا۔ حضور الفاظاں گوشدار، فرمائنیتے، ما رأیت مثل النار نام حاربها ولا مثل الجنة نام طالبها۔ فرمائنیتے کہ ما ندیستا اے ڈولی مردم کہ جہنما چی تچگ ہم لوٹی، لیکن تچگا نے، غفلت واب توکیں، اور شپ روچ جہنم گوما قریب بیگے۔ اور فرمائنی، من ندیتا مثل شمے پیمیں مردم کہ شما جنت طلبگار، لوٹوک جنت، طلبگار جنت، لیکن جنت نزدیک کنوکیں عملانی نزدیکا نروگے اور روچ پر روچ جنتا چی دور بیگا۔ تو شما چونیں طلبگار ات؟ اگر واقعی شمارا جہنم خوف بیتینیتے تو شما کدی بھی ہم عمل نہ کتگے تاں کہ شما شپ روچ کو جہنم قریب بیتینیتے۔ عزیزان محترم، یقیناً آ کہ جنت طلبگاریں اور جہنما چی ترسوکیں، فرمائنیتے کہ آ کدی گناہ کشکا نہ رو، آ کدی عبادت و بندگی توکا سستی ہم نہ کاں۔ ہاں، یاد بکنے عزیزان محترم، اصل چیز کہ استیں خدائے ذکر و خدائے یاد و خدائے بندگی۔ شمارا معلوم بیگ لوٹی کہ اگر کجام بدبختی اگر جہنما برو بکپی ہم، وتی بدعملیا چے، گڑا خدائے رحمت کئی واسطہ جوشا کہ اعلان کنتے اللہ تعالی۔ وقتی کہ حساب و کتاب ختم بی، جہنمی جہنم شتگا، نی اللہ فرمائنی، اخرجوا من النار من ذکرنی یوما او خافنی فی مقام۔ اے فرشتیاں، پتر جہنم توکا شواز بکنے۔ ہر انسانے کہ آئی دنیا توکا یک برے ہم منارا یاد کتا، آئی بکشے۔ یک روچی اگر بھی منا یاد کتگی، آئی را بکشے، اور یک ساعتی بھی اگر آئی دل توکا منی ترس پیدا بیتا، آئی بکشے جہنم آ چی۔ عزیزان محترم، مقصد ادا خوف و ترسا چی چیے کہ وتی اعضایانا چہ گناہا چی محفوظ داشت۔ ترس معنی ہمشی۔ پرچا کہ حدیث توکا مارا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے دعا سوج داتا کہ خدا گورا دعا لوٹے، اے ڈول دعا بلوٹ۔ اللهم اقسم لنا من خشيتك ما تحول به بيننا وبين معاصيك۔ اللهم اقسم لنا من خشيتك۔ اے اللہ، اے اللہ، مارا وتی ترس ہمینچو حصہ نصیب بکن، وتی خوف مارا ہمینچو نصیب بکن، ما تحول به بيننا وبين معاصيك، کہ ہما تئی ترس مئے گو تئی گناہ و معصیت درمیان یک دیوالی بہ بی اور ما گناہ مکنیں۔ ہمینچو ترس مارا تئی دل توکا مئیگا پیدا بکن وتی، کہ تاکہ ما گناہاں چہ وتارا دور بداریں۔ تو خوف خدا اور ترس خدا ءِ معنی ہمیشہ کہ مردم گناہاں چہ دور بہ بی۔ کسی اگر گوشی کہ من خدا چہ ترسی، لیکن گناہاں چہ پرہیز نہ کا، دروگ بندی، آئی را خدا ءِ ترس نیست۔ کسی گوشی کہ من چہ خدا ترساں، لیکن شپ روچ گناہانی توکا گرفتاریں، آ دروگ بندی، آئی را خدا ءِ ترس نیست۔ فضیل ابن عیاض یک بزرگے، اللہ ءِ ولی اور دوست، گیشتر وقت آئی آخری حرمین شریفین ءَ گوستا، مکہ معظمہ ءِ تہا۔ ہارون الرشید خلیفہ ءِ زمانہ ءِ بزرگے۔ ہارون الرشید ءَ یک برے پیغام دیم the کہ ما آتکگوں، او درویش، بیا منی ملاقات ءَ۔ ما مکہ ءَ حج ءَ آتکگوں و من تئی تعریف اشکتا، تو واجہی ءِ، بزرگی ءِ، بیا من ترا گنداں۔ آئی ءَ جواب دیم the کہ منارا تئیگی و کارے نیستی کہ من بیایاں ترا ملاقات بکناں، ما وتی فرصت، منا وتی کاراں چہ فرصت نیستی۔ بچار بے نیازی ءَ، بچار بادشاہ توار جنگ ءَ انت، گوشی منا فرصت نیستی و منا تئیگی کارے ہم نیستی، من کایاں چی کناں؟ نی بادشاہ گو چہ من وت رواں گندانی۔ پیغام دیم the کہ من وت گڑا کایاں تئی چارگا، گوشی منی گورا تئی انتظام نیستی۔ کجا تگرد سرا من ترا بنادیں، منی گورا قالینے نیستیں، بوپے نیستیں، کرسی نیستیں، تو کاہے بزگ من تی خدمت کت نہ کناں، منی گورا جاگہ ہم نیستیں۔ لیکن بادشاہ شو، اے ہما تہاری ء شتہ نشتگ ات۔ پترت بادشاہ ٹوکر ورانا، بزرگ من پیداگاں، واجہ من پیداگاں، بزرگ من پیداگاں۔ تی دست کجا قربان من بوسہ اش دیاں، تی دست کجا، تی دست کجا؟ آ بادشاہ بی، بادشاہ بیتگ۔ اللہ دوستانی غلام بیتگا۔ ہاں، بادشاہ ہما بیتگ۔ تو اتک دستی گپت بزرگ۔ دستی کہ گپت بزرگ دست، دست کہ کپت، بزرگ گو کہ تئی دست چو مثل ریشم پیما نرما، خدا بکن کہ یہ جہنم مسوچا۔ تئی دست چو ریشم پیما نرم و نازکاں، خدا بکن کہ اے جہنم ء چہ ببچاں مسوچنتی۔ بادشاہ گبیر گبیر گریوگ ء لگے۔ گریوگ ء لگے۔ گڑا چیزے نصیحت گوشی منارا بکن، بزرگ ء چیزے نصیحت کو، ہمدا ارس لب رچان ء بادشاہ واپس۔ تو ہمیں فضیل ابن عیاض سے یک قول شمارا من گوشاں، فرمائنیتے کہ اگر یک شخصی ترارا بگوشی کہ تو خدا ہا چی ترسے، اگر یک مردمی ترا بگوشی کہ تو اڑے خدا ہا چی ترسے، فرمائنی گڑا آئی ہچ جواب مدے، خاموش بہ بی۔ بزرگانی دنیا دگہ دنیای چو چتو گشین انت۔ اگر یکے ترا گوشی کہ تو خدا ہا چی ترسے، گڑا تو ہچ جواب مدے، پرچا کہ اگر تو گوشے کہ من نہ ترساں، گڑا تو کافر بیتے۔ اگر تو گوشے کہ من نہ ترساں خدا ہا چی، گڑا تو و کافر بیتے، پرچا کہ گڑا بزاں خدا ہے تو نہ مننے۔ آئی سختی، آئی گرفتا، آئی سزا تو بزاں نہ مننے، آئی را کہ من نہ ترساں خدا ہا چی۔ نہ گوشانی لاتی مردم، اے من پلانی ترا چی نہ ترساں تو کئے زانا؟ یعنی نہ مننا ترا۔ نی وقتی خدا شان یکی انچو بگوشی کہ من نہ ترساں چو خدا ہا چی، یعنی کئے خدا معاذ اللہ من نہ ترساں آئی ہا چی، کافر نبی گڑا۔ تو فرمائنیتے کہ اگر ترا کسی بگوشی کہ تو خدا ہا چی ترسے، تو جواب ہچ مدے، پرچہ اگر تو گوشے کہ من نہ ترساں، تو کافر بیتے، اور اگر تو گوشے کہ من ترساں، تو دروگ بند بیتے، پرچہ کہ تو گناہ کنگا ہے۔ ترسوکیں مردم کدی گناہ نہ کن۔ آ کہ خدا ہا چی ترسنتی، آ گناہ نہ کننت۔ آ کہ گناہ کننتی، آئین دل توکا خدائے ترس نیست۔ تو بچار بزرگ چہ پیم وتا گیشینانا رواں، چہ پیم وتی، بلے پدا ہم گوشنتے نزانا باریں قیامت ما چون۔ انچو وتا گیشینا پدا بھی گوشا نزانے باریں چی حال بی بی ہے۔ عزیزان محترم، یک روچے جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم یک نمازی وانگ واسطہ تشریف آرتے۔ مردمان دیستے کہ مردم مسیت توکا گل یک گپی جنگایاں، کندگایاں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کو کہ معلوم بی شما موت بے حال کتا۔ حضور فرمان کو کہ معلوم بی کہ شما موت بے حال کتا۔ اگر شما موت بے حال مکتینیتے تو مرچی شما چوک من کندگ نہ دیستگ شما۔ پرچا کہ شمارا معلوم نہیں کہ ہما لوگ کہ آئی نام قبر ہے کہ شما روگا ہے آئی توکا، شمارا معلوم نہیں کہ اے قبر کہ ہستیں چیے گوشگئیں۔ فیقول انا بیت الغربۃ، انا بیت الوحدۃ، انا بیت التراب و انا بیت الدود۔ اے قبر کہ ہستیں اعلان کنگ گوشگئیں کہ ما تنہائی لوگاں، منی گورا کس نیست۔ من وحشت لوگاں، من خاک لوگاں، من کرم و مار و زیمانی جاگہ۔ فرمائنی، فاذا دفن العبد المؤمن، اگر یک بندہ مومنے کہ آئی ایمان سلامتیں، آئی عمل برابریں، آئی موت بہ کلمہ بیتا، اگر آئی را برا ہمیں قبر توکا دفن کننتے، قبر ایر کننتے، مردم روگا لگا، قبر گوشی، مرحبا و اہلا۔ قبر آئی را گوشی کہ خوش آمدید کنتے کہ مرحبا، مرحبا، بیا من تئی واسطہ انتظار بیتگوں۔ اما ان کنت لاحب من یمشی علی ظہری الی، کہ ہما وہدی کہ تو منی سرا ترگا بیتگے، تو منا دوست بیتگے۔ فاذ ولیتک الیوم، مرچی کہ تو منی قبضہ توکا آتکگے، او منی دوست، مرچی تو منی قبضہ آتکگے، منی اختیار توکا آتکگے، وصرت الی فستری صنیعی بک، گڑا تو گندے کہ من تئی واسطہ چے کنا، چے ہزمت من تئی واسطہ کنا، تو وت مرچی چمانی گوما گندے۔ فرمائنی تے گڑا چی بیتے؟ حضور فرمائنی، فیتسع لہ مد بصرہ، دانکہ ایشی چم نظر کار کنت، قبر کہ استیں چاریں نیمگاں چی پراہ بیان بیرو۔ ویفتح لہ باب الی الجنۃ، اور آئی واسطہ یک دروازگے چہ جنت کھڑکیا چہ پچ کنگ بیتے۔ جنتا چہ، نی اے جنت توکا وتی جاگہ گندی کہ آ منی لوگے، آ منی ماڑی ایں جنت توکا، آ ہما جنت منی جنین حور انت اوشتاتگا منی واسطہ۔ اشاں گندی، جنتا گندی، جنت نہر و جوانا گندی، جنت درچک میویانا گندی تی، اشی چم سرد بینت۔ اے تو بندہ مومن۔ وَإِذَا دُفِنَ الْعَبْدُ الْفَاجِرُ أَوِ الْكَافِرُ، اگر یک فاسق و گنہگاری مردمی کہ بمری یا کافری بمری، اور آئی را کہ قبر نزدیکا کہ براں، قبر فریاد کن گوشی، لا مرحبا ولا اہلا، من ترا خوش آمدید نہ کناں، من تی شکلا چی بیزاراں۔ اما ان کنت لابغض من یمشی علی ظہری، منی سر باز مردمان قدم کپتہ بیتگاں، لیکن چہ درستاں چی زیادہ تو منارا مبغوض اور خراب تر من ترا سمجھتا بیتا۔ فاذا ولیتک الیوم، مرچی کہ منارا تئی سرا اختیار دیگ بیتا کہ تو منی دستا کپتگے، وصرت الی، اور اتکگے تو منی گورا، فستری صنیعی بک، نی تو چا گندے شری سرا کہ من تئی گوما چی سلوک کناں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کنتی، ودی حضور چہرہ مبارک زرد ترتا، حضور لنٹ مبارک خشک ترتگاں، حضور چم ارساں چی پر۔ فرمانی، قال فیلتئم علیہ حتی تختلف اضلاعہ۔ فرمانی تک چاریں نیمگاں چی زمین نز کیت، نز کیت زمین، حتی کہ وقتی کہ دوئیں پہلوگانی گورا کیت زمین انگا وتا نداری، انگا زیادہ پریس کنت آئیا، انگا زیادہ پرنچی آئیا را، حتی کہ آئیے جسم پہلوگ کہ استاں، آئیے جسم پہلیگ کہ استاں، ای پرشنتے، راستی پہلیگ چپی نیمگا درکایاں، چپی راستی نیمگا درکایاں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی صحابیان وتی دست لنکک پیداشتا، فرمائنی، چو اے ڈولا، اے ڈولا، ایشا اے پرشتا، اے ادا شتا، اے ادا شتا۔ پیداشتا۔ پدا فرمائنی، صرف ہمینچو نہیں، اگر ہمینچو بیتی انگا دردی پہ دعا۔ فرمائنی، نی عذاب شروع بی نی۔ وَيُقَيَّدُ لَهُ سَبْعِينَ تِنِّينًا۔ 70 زہریلیں اژدہا اشی چکا قید کبی۔ ويقيض له 70 تنينا۔ اور اے 70یں اژدہا چونیں خطرناکیں اژدہایاں، لو ان واحدا منها، اگر چرے 70یں اژدہایاں چی یک اژدہائے نفخ فی الارض، سرا چہ زمین ءَ بکشی، یعنی خالی یک پونکارگی بجاں، یک نفس خالی بکشی۔ ہمے مار یک نفس خالی بکشی، ہمے گوات زمین ءَ شنگ بہ بی دنیا ءَ گا۔ فرمائنیتی، ما انبتت شیئا ما بقیت الدنیا۔ فرمائنیتی، تا قیامت تک کہ ہستیں روئے زمین ءِ سرا ہچ جاگہ سبزی نہ رودی۔ ہمینچو خطرناکیں زہریں۔ بیا کہ ایٹم بم جاگہے کپی گڑا جاگہ ویران بی، سبزی نہ رودی۔ اے خدائے ایٹم بم یک مارے، یک ہپے گوما تمام دنیا زمین زہرا چہ پر بیتیں اور بالکل سبزی دا قیامت تک نہ رودی۔ نی چوشیں مار یکے نئیں، 70یں کپنت اشی بڈا و اشی را جاینت و اشی را ڈنگ جننتی، نی بگو آئی حال چی؟ اور ہمے حالت توکا بی داں قیامت بے، داں کہ قیامت کہتی ای اشی را یل دیوک نیا۔ عزیزاں، ہمے سبب ہیں کہ رسول اللہ ارس بند نہ با۔ ہمے واسطہ گوشی کہ آ کہ منا معلوم ہے، اگر شمارا معلوم بی بی، شمے بھی ارس بند نہ با۔ شما ہم گڑا وشیں واب نہ کنے وتی لوگانی توکا۔ شما ہم شریا چنڈی نان بھی شمے گٹا چہ ایر نہ رو۔ اگر شما اے چیزاں نہ فرمائنی کہ من زاناں، اگر شما بزانتاں۔ تو عزیزان محترم، اے تو قیامت دور ہے، بل قبر و سر گورے، قبر و دور نہیں، موت و سر گورے۔ اے و بالکل ظاہر ہے، عزیزان محترم۔ پمشکا بزرگان دین ءَ زانے چین کتا؟ یک درویشی ہستا نامتی نور الدین عارفی۔ اشیا یک پیلکی اڈ کتا بیتا ہمیشہ، اور آئی سربرا لکھتا الموت۔ پیلک سر لکھتی الموت، صرف بس ہمیچو۔ ہر مردمے کہ اتکا مرید بیگا کہ واجہ منا وتی مرید بکن، من بیعت کناں تئی دستا، گڑا بیعتی کتا اور ہمے پیلکی آئی گردنا گٹا گورا داتا، اشیا ہچبر نہ کشے تاکہ تئی چم بکپی کہ تو یاد ببی کہ منا موت ہستے، من میراں۔ دانکہ ای پیلک آئی را گورا نہ داتگی، کہ تو منی مرید نہ۔ ہمیشہ تئی چم بکپی موت ترا یاد بے۔ دگہ یک بزرگے ہست، یک بادشاہ، بالاتی نیکیں بادشاہ ہم گوستگاں۔ آیانی دستوری بیتا کہ یک مردیارا مقررش کتا کہ ہر ودی من نشتگوں تخت سرا، ہر جاگہ یا تو پشتا بوشت منیگا اور دم پساتا بگو، ایھا السلطان الموت، الموت۔ ہمیشہ من یاد بدے کہ او بادشاہ، موت ءَ بھی یال نہ کنے، موت ءَ بھی یال نہ کنے، تاکہ من آگاہ بباں، تاکہ من غفلت توکا مباں۔ قبر تہا مردگ جسم کہ استیں سڑیت، بدبو کنت، آیا چی کرم پیدا بی، پدا ہمے کرم ہمے مردگ جسم گوشتارا ورگا لگا۔ وقتی کہ مردگ گوشت خلاص بی نی، ہمے کرم وت شدیگ بی، یک دگریارا ورا۔ ہمے کرم پدا یک دگریارا ورا۔ داں کہ درست ہلاس بیاں، پچاڑی کرم کہ پش کپی، نی آ شدیگ بی، آ شدا چی گڑا میری۔ ہما کرم کہ استے، پدا شدا چی میری۔ اے انسان پیدا بیتا چہ گندیں آپی آ چی، انجام بی آئی گندگی۔ کرمانی خوراک بی۔ ہاں، البتہ نبی، شہید، اولیاء اللہ، خدائے صالحیں بندہ، آیانی جسم چہ سڑگا چی، چہ کرم کپگا چی محفوظ۔ ہاں، نہ آیانی جسمارا کرم وارت کنا، نہ آیانی جسمارا زمین ریزنت کن۔ پرچا کہ حضور ارشادیں، ان اللہ حرم علی الارض ان تاکل اجساد الانبیاء۔ اللہ تعالی زمین سرا حرام کتا، او زمین خبردار منی نبیانی جسما را دست پر نہ کنے۔ ان اللہ حرم علی الارض ان تاکل اجساد الانبیاء۔ اور شہیدانا بھی دست پر کت نہ کن۔ پرچے؟ شہیدانی متعلق اللہ فرمائنی، ولا تحسبن الذين قتلوا في سبيل الله امواتا بل احياء۔ فرمائنی، ہما مردم کہ منی راہ کشگ بیتیں، آیانا مردگ مگو، آ قبر توکا بھی زندگ انت۔ آیانی جسما را بھی زمین نوا۔ جنگ بدر، جنگ احد توکا صحابہ شہید بیتگتا۔ قبرش بھی ہمودیں۔ حضرت عمر فاروق زمانہ چنت سال گوستگ ات۔ سیلاب ات، ہور بھی سیلاب ات۔ چیزے قبر سیلاب پروشت شہیدانی، اور چیزے میتانی جہلے ہما کفن ظاہر بیت۔ حضرت عمر آرا گوشتے، واجہ، اے آپ ادا راہ کتا، آئندہ ای خطرہ ایں، قبر گار بیں۔ تو مارا اجازت بدے، ما یک دو قبر اشان راہ سرا اشان ما کشی مردگانا بسترا کلکے۔ ہرگز نمیرد آں کہ دلش زندہ شد بہ عشق۔ ہرگز نمیرد آں کہ دلش زندہ شد بہ عشق۔ ثبت است بر جریدۂ عالم دوام ما۔ ثبت است بر جریدۂ عالم دوام ما۔ عزیزان محترم، اے تو شہیدانی بھی اور عالمانی، عالمانی شان حضور اے بیان کتا کہ ہما مس نیا مس کہ عالم ہمائی مساں چی زیراں، مسئلہ لکھاں، حدیثی لکھاں، نصیحتی یکیارا لکھاں دیم دیاں، ہمیں مس کہ عالم وتی زندگی لکھی۔ فرمائنیتیں کہ قیامت روچا ہمیں مسانا زیراں گوں شہیدانی خون گوما ہور توراں۔ یک نیمگے ہمیں عالم مس ایر میں، دگہ نیمگے شہید خون ایر بی، ثواب ہمیں مسانی گیشتر بی۔ ہاں، اشیا چہ معلوم بی کہ خدا عالمانی جسم بھی حفاظت کنت۔ عزیزان محترم، شریعت اجازت نہ دنتیں قبرانی پچ کنگے، ورنہ پچ بکنے بچارے قبرانا، اگر ہما 100 سالگیں قبر ببنتیں مردگ ہما پیم واب۔ آ کہ خدائے نیکیں بندیاں نہ سڑنتیں اور آ کہ خدائے باغیاں سیمی روچ ات رکنت۔ پمیشکا حکمے کہ اگر یک مردمی ء تو نماز جنازہ وانگ ٹیم نہ رستا، ہور وجہ یا دگہ عذری وجہ، اور شما بے نماز جنازہ وانگا مردگ شتا کل کتا، تو فرمائنیتیں کہ پدا آئی قبر سرا دا سہ روچے توکا توکا نماز جنازہ تو ونت کنے آئی قبر سرا، سہ روچے توکا توکا، سہ روچا چہ رند تو ونت نہ کنے کہ سہ روچا چہ رند میت ترکی تی قبر کفن مفن رو پلیت بہ انتی اور پلیت سرا نماز جنازہ نہ بی۔ عزیزان محترم، یک برے حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ، حضرت عمر فرزندی، آیا ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ آرا گوشت، ہمائی چکارا، ابو بردہ آئی نام ات۔ ابو بردہ آرا گوشتی کہ اے ابو بردہ، ترا معلوم ہے کہ منی پتا تئی پتے گوما چی حبر کو؟ یعنی حضرت عمر چک گوشگے ابو موسیٰ اشعری چکارا۔ ابو موسیٰ اشعری بھی یک درویشے، صحابی بیتا، اور حضرت عمر فاروق بھی پیغمبر صحابہ ہیں۔ تو اے دوئینانی چک گوشاں، حضرت عمر چک گوشی کہ اے ابو موسیٰ اشعری فرزند، ترا معلوم ہے کہ منی پتا تئی پتے گوما چے حبر کو؟ یا ابا موسیٰ، هل يسرك أن إسلامنا مع رسول الله وهجرتنا معه وجهادنا معه وعملنا كله معه برد لنا، وأن كل عمل عملنا بعده نجونا منه كفافا راسا براس؟ گوشی، منی پتا تئی پتارا گو کہ اے ابو موسیٰ، آیا تو ای حبرا پسند کنے؟ منا وا ای حبر وتی واسطہ گوشی پسند ہے، بلے تو ای پسند کنے کہ ما پیغمبر گوما اسلام آرت، ما پیغمبر گوما ہجرت کو چہ مکہ مدینہ آتکی، ما پیغمبر گوما ہمراہ بیتے جہاد کو، ما پیغمبر ہمراہی ء روچگ داشت، ما پیغمبر ہمراہی ء حجا شتے، پیغمبر زمانے ء ما چیزے کتا، بس مارا ہما بس، مارا ہما بس۔ اور آئیا چی رند، پیغمبرا چی رند چیزے عمل کہ ما کتا، شر بھی کتا، گندگ بھی کتا، اشانا خدا ہمینچو بکن کہ برابر سرابر بکن۔ یعنی مئے نیکی اور مئے غلطی اشانا انچو برابر سرابر بکا، اشانا ہمدا مارا بوشی کا تو یہ نیکی کتا بلے یہ غلطی کتا، چلو برابر سرابر ہے، مارا گڑا ہما پیغمبر ہے بس زمانہ ہے۔ گڑا گوشی تئی پتا چی گو؟ منی پتا کہ ما اے ہبرا پسند کنے، تو پسند کنے؟ گڑا منی پتا گو کہ نا۔ یعنی گوشتی کہ آئی ابو موسیٰ اشعری، ابو بردہ گوشی ابو موسیٰ اشعری، یعنی منی پتا، تو ابن عمر گوشی کہ تئی پتا منی پتا را گوشت، واللہ قد جاہدنا بعد رسول اللہ، تو چتو گوشے کہ رندگی عمل ما نزیرے؟ پیغمبر رند ما چنچو جہاد کتا ہوا، ایران ما فتح کتا، مصر ما فتح کتا، شام ما فتح کتا، وصلینا وصمنا، چنچو سال مارا خدای زندگی دا، چنچو رمضان ما روچگ داشتا، چنچو ما عبادت کتا، چنچو بندگی کتا۔ و اسلم علی ایدینا بشر کثیر، مئے دستاں چنچو کافر مسلمان بیتگاں۔ ما اشاں چون یلہ دیں؟ ما امید داریں چہ خدایا کہ مارا اشانی ثوابا بھی بدا۔ ما وہ باز کار کتا۔ قال ابی، گوشی، عبداللہ ابن عمر گوشی، گڑا منی پتا جواب دا حضرت عمرا، انا والذی نفس عمر بیدہ، قسم ہما ذات من عمر جان آئی قبضہ توکیں، لوددت، من یہ ہبرا پسند کنا، ان ذلک برد لنا، کہ خالی مارا ہما عمل برسنتے اور اے رندگی نے واسطہ مئے دل ٹپ ٹاپے۔ اے رندگی عمل مئے دل ٹپ ٹاپیں کہ مارا خدا ہمینچو بکا، ہمے رندگی عملانا نہ ما چیر بتریں نہ سربرا ببیں، بس برابر برابر ببنتے، بس غنیمتیں۔ ہاں، بچار پیغمبر صحابیاں چوشیں نیکیں عمل کتگش و پدا گوشا خدا بزان بارے اے رندگی عمل مئے چیز، عمل ہمایا کہ ما پیغمبر زمانے کتگ۔ فقلت ان اباک واللہ خیر من ابی۔ ابو بردہ گوشی کہ من گوشت، اے عبداللہ ابن عمر، قسم پروردگار، تئی پت منی پتا چی شرتر بیتا، یہ شر سوچتا۔ عزیزان محترم، نی گڑا نی ما شما نی کجا رہیں؟ بگوش۔ ای واجہانی حالا بچار چی گوشگایاں۔ ای بیچارگ ہمے گوشاں کہ طاعت ناقص ما موجب غفران نشود۔ طاعت ناقص ما موجب غفران نشود۔ گوشی، مئے ای عبادتاں کہ ما کنگئیں، ای قدر ناقصیں عبادتاں کہ ما زانی نوکی ای مارا بخشائینت نہ کناں۔ طاعت ناقص ما موجب غفران نشود، راضیم گر مدد علت عصیان نشود۔ فرمائنی تی کہ کہ ما ہمینچکا راضی آں، نوں کہ اے مارا بخشائینت نہ کناں، لیکن مئے گناہانی دیمپان بباں، ہمایانا بدبائیننت، ما ہمشی سرا راضی آں۔ تو اللہ والا چیزے کہ گناہ دل توکا ندامت اور ذلت و شرمساری اور حقارت پیدا بکنتی، یعنی ہما گناہے کہ تی دل توکا حقارت پیدا بکن، ذلت پیدا بکن، ندامت پیدا بکن، شرمساری پیدا بکن، آ بہتریں چما عبادت آ چی کہ ترا ناز و تکبر پیدا بکن۔ ناز و تکبر ہما عبادت آ چی کہ پیدا بی، چرائی آ چی ہما غلطی ہے کہ آئی توکا ترارا ندامت و شرمندگی پیدا بیتی، ہزار درجہ بہتر۔ ازیں بر ملائک شرف داشتن، ازیں بر ملائک شرف داشتن کہ خود را بہ از سگ نپنداشتن۔ ہمے سبب ء اشانی درجہ چہ فرشتیاں چی گوستا، پرچہ اشاں وتارا چہ کچکاں چی بھی کمتر سمجھتگ کہ سگ بھی مارا چی بہتر۔ تو عزیزان محترم، حقیقتا اللہ خشیت، اللہ خوف، اللہ ترس اور اللہ بیم داں کہ انسان قلب توکا پیدا نبی، انسان لین کدی درست نبی، انسان راہ کدی درست نبی، انسان کشک کدی تچک نبیتیں۔ عزیزان محترم، لہذا مارا قرآن اور حدیث مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ہمیں تعلیم دے گئیں کہ شما ہمیشہ وتی دل توکا اللہ خشیت پیدا بکن۔ ہر جگہ قرآن بچار، اللہ فرمائنی، اتقوا اللہ، یا ایھا الناس اتقوا ربکم، اے مردماں خدا ہا چی بترسے۔ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، اے ایمان والے خدا ہا چی بترسے۔ پرچا کہ بنیاد خدائے خوف۔ خدائے خوف کہ بی گڑا مردم تنہائی بھی گناہ نہ کاں، مردم ظاہر بھی گناہ نہ کاں۔ پرچا کہ آ زاں کہ تنہائی توکا بھی خدا منا و گندے۔ اگر اللہ خوف مبی، دگہ کجام بھی چیزی خوف ترا را گناہ چی روکت نہ کن، بچت نہ کنے تو گناہ چی۔ آخری یک حدیث شمئے خدمت من عرض کناں، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم یک برے باواز بلند درود شریف آ را بوانیں۔ اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم فرمان کو، امرنی ربی بتسع۔ حضور فرمائنی، منی رب منا حکم داتا نوہ کار کنگے۔ نوہ چیزے منارا منی رب حکم داتا۔ مقصد اشی کہ منی ذریعہ چی امتانا تعلیم داتا۔ اولی، خشیت اللہ فی السر والعلانیہ۔ یکی منا ای حکم داتگی کہ من چہ خدا بترساں، ظاہرہ بھی اور چیرکائی بھی۔ وکلمۃ العدل فی الغضب والرضا، اور منا را ای حکم داتگی کہ من ہمیشہ تچکیں اور حقیں حبر بکناں، توری من غصہ توکا ببیاں یا توری خوشی توکا ببیاں۔ پرچی لہتیں مردم کہ غصہ ءَ کئے گڑا مردم شر و گندگ نزاں، حق و ناحق نزاں، گڑا زوران کرو۔ نا، کہ اگر تو خوش ئے یا تو ناراض ئے، کلمہ ءَ صحیح نہ بوش، حقی نہ بوش۔ والقصد فی الفقر والغنا، اور سیمی منا ای نصیحتی کتا کہ تو اگر تنگ دست ببے یا تو مالدار ببے، وتی راہ درمیانہ بکن۔ درمیانہ روی بکن۔ اے نہ کہ تو وقتی کہ تنگ دست بے گڑا یکدم خداوند ذوالجلال شان توکا گستاخی کنے، اور اگر تو مالدار و امیر بے گڑا یپارگی گڑا گناہ و معصیت بازار گرم کنے۔ نہ، فرمائنی تے ہر حالت توکا درمیانہ روی بکن۔ اور منا دگہ حکمی داتگی، وان اصل من قطعنی، کہ ہر منی رشتہ دارے منا چی وتارا بسندی تی من برواں آئی گوما ہور بباں۔ ہر منی وارثے منا چی وتارا بسندی برو بگشی کہ تو منی ہچ نہ، لیکن ما برواں پدا وتارا بجوڑی نہ آئی گوما۔ و اعطی من حرمنی، اور کسی کہ منا ندنتی ما آئی را بدیاں۔ یعنی دنیا ءِ دستور چی ایں کہ آ ترا داں تو آئی ءَ را بدے، آ تئیگا کئے تو آئی گا برو۔ بدل عوض ایں دنیا ءِ توکا مرچی۔ مرچی بدل عوض ایں۔ یک تالے تو پر کن یکی لوگا را دے، آ دومی تالا پر کن تئی لوگا را دا۔ و کسیا کہ اگر بدل طاقت نے، آئی لوگا ہچ نہ رو۔ آئی لوگا ہچ نہ رو۔ ہاں، آئی ہمدردی کس نہ کن۔ فرمائنی تے کہ کسی ترا نہ دا تو ہمائی را بدے۔ سبحان اللہ۔ آ کہ ترا دنت تو آئی ءَ را دئے، گڑا ایہو آ بدل عوض بی، ثواب نہ بی اشی توکا۔ آ کہ تئی گورا نئے تو ہمائی گورا برو۔ آ کہ ترا سلام نہ داں تو ہمائی ءَ را پیش سلام بدے، ببے۔ اے ہستیں فرمائنی تے کہ اے تعلیم اللہ رب العزت ایں۔ وَاعْفُوا عَمَّنْ ظَلَمَنِي، اور کسی کہ منی سرا ظلم بکنتی، خدایا منا حکم داتا کہ ما آئی را معاف بکناں۔ فرمائنی کہ کسی منی سرا زیادتی بکا، منا بد بداں، منا زا بدنتی، منا را حکم ہمشی کہ خدایا کہ تو درگزر بکا، تو معاف بکا۔ وَأَنْ يَكُونَ صَمْتِي فِكْرًا وَنُطْقِي ذِكْرًا۔ فرمائنی تے منا یہ حکم داتگی کہ ہر ودی من خاموش بیاں، من فکر بکناں آخرت ءِ، اور ہر ودی من حبر ءَ لگاں، گڑا منی حبر سوائے نیکی خدائے ذکر ءَ، شریں گپ ءَ دگہ غلطیں گپ مبی۔ وَنَظَرِي عِبْرَةً، اور منی نظر ہر ودی چماں پچ کناں چاراں، ہر چیزی ءَ را بہ عبرت بچاراں۔ عبرت گرگ ءِ واسطہ بچاراں۔ وَآمُرَ بِالْمَعْرُوفِ وَأَنْهَى عَنِ الْمُنْكَرِ، اور ما مردمانا ہمیشہ حبر کناں، سوج دے، شریں سوج بدیاں، کسی ءَ را غلطیں سوج مدیاں۔ اور اگر ما مردمانا غلطیں کارے توکا بگنداں، آیانا منع بکناں کہ ابا اے ڈولا مکنے، اے خرا غلطیں کارے، اے منا را، اے منی نبی، منی اللہ سوج داتگاں، اور ما وتی ذریعہ چہ شمارا سوج دیاں کہ اے حبرانی سرا عمل بکنے کہ کشک راہ ہمیشہ۔ عزیزان محترم، خوف خدا وقتی کہ قلب توکا کئیت، دل سرا وقتی کہ چوٹ لگی، دل سرا وقتی کہ ضرب لگی، گڑا ضرورت نہیں کہ تو دگری حال بدے کہ تئی دل ضرب لگتا، گڑا تئی صورت وت پیش دارگ ءَ کہ تو چے حال توکا ئے، تئی چمانی ارس وت حبر کناں کہ ترا را چے درد من دل توکا پیدا بیتا۔ یخرج من عینیہ دموع، فرمانی کجام بھی یک مومنے کہ آئی چماں چے وقتے کہ ارس در بیتیں چہ خدائے ترسا چے، توری باز نہ، مثل راس الذباب، مثل مگس کے سر قدہ اگر یک ارسی یک مومنی چماں چے برسی از ببرچی از خدائے ترسا چے، فرمائنی تے گڑا ہمے ارس، ہمے قطرہ ہر جاگہ کہ بلگیتے، فرمائنی تے کہ جہنم آس را روکیتے، تی آ جاگہ جہنم آس نہ۔ پمشکا صحابیانی چما ارس درتکاں اور زرتگ سجیں دیما وتی لتارتگ اتش کہ سجیں دیم بلے جہنم آس آ چے ببچ۔ بہرحال عزیزان محترم، انشاءاللہ اے سلسلہ ءَ پدا باند شپ شمے خدمت ءَ من چیزے عرض کناں۔ دعا بکنے کہ خدا مارا قرآن و حدیث سمجھگ ءِ توفیق بداں۔ اللہ تبارک و تعالی وتی خشیت اور خوف ءَ مئے دل توکا پیدا بکاں اور مئے زندگی ءِ شپ و روچانا اللہ وتی بندگی اور عبادت توکا صرف بکنتے اور مئے گوستگیں غلطیانا اللہ تعالی درگزر بکاں، معاف بکنتے۔ دعا بکنے کہ اللہ تعالی اے مجلس ءَ را قبول بکاں اور مرحوم غلام حسین روح ءَ اللہ وتی جوار رحمت توکا جاگہ بداں اور اللہ تعالی پسماندگانا صبر جمیل توفیق بداں۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، سيدنا ومولانا محمد وآله وصحبه أجمعين. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات، وتقضي لنا بها جميع الحاجات، وتطهرنا بها من جميع السيئات، وترفعنا بها عندك أعلى الدرجات، وتبلغنا بها أقصى الغايات، من جميع الخيرات في الحياة وبعد الممات، إنك على كل شيء قدير. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله.